به برنامه خبری خوش آمدید. اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و امروز 11 اکتبر اطراف این موضوعها صحبت خواهیم کرد. رئیس جمهوری تاجیکستان برای شرکت در جلسه سران کشورهای اتحادیه دولت‌های مستقل به ترکمنستان رفت و با پرزیدنت قرقیزستان مسائل مرزی را بحث نمود. موسم دعوت یا دوره ابله بعضی ساکنان میگویند فرزندان آنها را به پیشنهاد دعوتنامه با شیوه دغل و از داخل خانه به خدمت بردند. یا تایپم یا کسایپم دو کسای دستم بردن و سفریدن من کلنو واس کرد خالم دولین زد گو خالم کسالا بیا دکتر بریم همه 3 ماشین سرانده برفتن. و تغییرات غیر چشم داشت شرطگذاری ایلوگی در ثبت گرین کارت امریکا ظاهراً داوطلبان اشتراک در این لاتاریه را کم کرده است. شماره کمی نفرانی هستند که شناسنامه خارجی دارند با خود. فکر میکنم از همین خاطر است که مردم نسبت به سال قبلی کمتر است. امروز در اشغابات ترکمنستان سران کشورهای عضو اتحادیه دولت‌های مستقل برای شرکت در جلسه شورای رهبران این سازمان جمع شدند. اتحادیه دولت‌های مستقل سال 1991 بعد پاش خوردن اتحادیه شوروی تأسیس شده تا امروز به عضویت آن در جمهوری شوروی سابق از جمله تاجیکستان شامل می‌باشند. سران دولت‌ها هر سال در یکی از کشورهای عضو به هم می‌آیند و همکاری‌ها را مطرح می‌کنند. پرزیدنت تاجیکستان امروز در حوشۀ جلسه با رهبر قرقیزستان موضوع مرز را بررسی نموده است. جزئیات در گزارش عبدالله شروف. امامعلی رحمان با یک سفر کاری و با هدف شرکت در جلسه سران کشورهای اتحاد دولت‌های مستقل به ترکمنستان سفر کرد. جلسه شورای سران کشورهای اعضای اتحاد دولت‌های مستقل امروز 11 اکتبر در شهر اشغابات برگزار شد. با اطلاع رسمی کاتبات اتحاد دولت‌های مستقل در جلسه پرزیدنتان کشورهای عضو این سازمان اعلامیه همکاری‌های استراتژی اقتصادی و برنامه همکاری در سمت مبارزه با تروریسم و دیگر ظهورات افراطگرایی امضا شد. همچنین رهبری دوره این سازمان به ازبکستان گذشت. پرزیدنت امامعلی رحمان در حاشیه این جلسه با پرزیدنت ترکمنستان گوربانگولی بردیمحمدوف، ایگور دادان پرزیدنت مولداوا و سارانبای جینبکوف همتای قرقیز خود در شهر اشخابات دیدار و ملاقات داشت. دفتر مطبوعات پرزیدنت تاجیکستان میگوید در این ملاقات جانب‌ها جهت حل هرچه زودتر مسئله‌های مربوط به سرحد دولتی گفتگو داشتند. پرزیدنت امامعلی رحمان به همتای قرقیز خود پیشنهاد کرده است که لایحه سازشنامه سرحدی دولتی تاجیکستان و قرقیزستان که با دو جانب موافقه شده است به امضا رسانیده شود. پرزیدنت ها در این واخوری عزم خود در رابطه به حل زودرس مسئله های مربوط به سرحد دو کشور را بیان کردند. تاکید پرزیدنت ها بر سر حل مسئله سرحد در حال است که بر اثر نامعین بودن قسمت از مرز دو کشور میان ساکنان دو جانب گاه زد و خورد سر میزند. در موضع آوچه قلعچه ناحیه باباجان غفوروی مرز تاجیکستان با قرقیزستان شب 16 سپتامبر امسال میان مرزبانان دو کشور مناقشه رخ داد و از هر دو جانب چندین نفر کشته و زخمی بر جای گذاشت. تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر مرز دارند که تاکنون 504 کیلومتر آن معین و علامت گذاری شده است. شروع موسم تیرمایی دعوت به خدمت در تاجیکستان هنوز 2 هفته نگذشته است، اما بعضی منطقه ها الکی از اجرای پره نقشه دعوت خبر دادند. در تاجیکستان هر موسم دعوت را ساکنان به اصطلاح دیگر دوره ابله نام میبرند. هرچند مقامات پیوسته میگویند که جلب اجباری استفاده نمی شود، ولی حادثه های علاهیده برعکس این گفته هاست. هر بار حالت های از کوچه و خانه و نقلیات بازداشت نمودن و اجبارا جلب کردن نوسکران به ارتش رسانه‌ای می شود. گاه پیوندان را حتی در جریان نمیگذارند که فرزند آنها را به قسم حربی سفربر کردند. گزارش تلویزیونی نستایشی وریمه در این باره را در تقدیم مومن احمدی تماشا میکنیم. پسر سیفالله رسول و خال محمد میرزویف را 7 اکتبر از داخل خانه به خدمت بردند. به نقل این زن چند تن از نمایندگان میلیسا و مقامات که لباس ملکی داشتند به حولی به زور در آمده به وقت بردن پسرش نیز به این مادر هیچ سندی را نشان ندادند. ما نمیگریزوندیم ویم چون که چی نیامده بود، پویسکا اومدگی نبود، پسری مده یک پویسکا دادن برای بچم در روسیه بود. وایده من
بلیت شد سریکوپیا کدگی موندگیم یا کارمندان مقامات و میلیسا به هنگام بازداشت پسر سیفورات در نسبت جوان و مادر او از زور استفاده کردند. یا تایپم یا کسایپم دو کسای دستم بردن و سفریدن من کلنو واس کرد خالم داولینی زد گو خالم کسالا بیا دکتر برین همه 3 ماشین سرانده برفتن. طبق قانون نبیره سنگیما حسین و محمد باید به خدمت جلب نشود. این جوان پدر و مادر ندارد و سرابان بیبیش محسوب می شود. محمد را به هنگام کار در یکی از ساختمان ها به ارتش بردند. من امروز با من رفتم بچم و گریه کردم دویدم درشون زدم گفتم که ایران نبرین این ها دکمین میفورتونه گفتم من این دکمین تو جا بگیرین این گودا که ببینین گفتم که کمیسراتو گفت که ندهن درد میستد تخرین کم میگم در اوی که خیمه اقلانم گودا که بینم. جلب اجباری و یا به اصطلاح دیگر از راه دزدیدن آدمان و به خدمت حربی مجبور کردن آنها غیر قانونی و نقض روی راست حقوق انسان محسوب می شود. آنهایی که از خدمت سرکشی می کنند و بعد گرفتن 2 دعوتنامه به کمیسریت حاضر نمی شوند باید در دادگاه محاکمه شوند، نه اینکه به ارتش برده شوند. در وزارت دفاع می گویند جریان جلب دعوت شونده ها نظارت می شود. رئیسین کمیسیون دعوتی شهر نویو جامعه و یا باعث رئیسین کمیسیون دعوتی هم اما یکی از جزئیاتی داشته کمک کننده است. نه یعنی در روزا جنبش کنیم در روزا با در روزا جنبش میکنیم. معمولا ابلغ از طرف افراد صورت میگیرد که لباس ملکی دارند. از این خاطر متهم کردن کسی علاهیده را در نقض قانون مشکل است. اما با احتمال زیاد در وزارت مدافع از شیوه دعوت نوسکران آگاهی دارند. رئیس کمیسیای دعوت معاون رئیس شهر و یا ولایت می باشد. معاون او کمیسر حربی شهر و یا ولایت می شود. با گفته حامیان حقوق انسان سال تا سال شکایت والدان در مورد ربودن غیرقانونی فرزندان آنها برای خدمت در ارتش کم می شود. حالا ساکنان بیشتر از آن شکایت می کنند که کمیسیه‌های دعوت به نزدیکان مهاجران فشار آورده آنها را مجبور می کنند به طور خطی کفالت بدهند که پیوندانشان را برای خدمت کردن به وطن برمیگردانند. حالا والدین از ما میپرسند که اگر پسرانشان به هنگام موسم دعوت در بیرون از کشور قرار دارند به آنها جوابگری جنایتی تهدید میکند یا نه. سالهای زیاد در تاجیکستان نقشه‌های دعوت به ارتش پیش از مهلت اجرا میشوند. این نوبت نیز تا پایان ماه هنوز 3 هفته دیگر است و بعضی کمیسریات‌ها علاقه درباره اجرا شدن این نقشه گزارش دادند. برای مثال در ولایت مختار کوهستان بدخشان دعوت به پایان رسیده است. این نشان دهنده بلند از چی وابسته است معلوم نیست. ضمناً ریاست وزارت امور داخلی در ولایت مختار کوهستان بدخشان با نشر یک اظهارات حادثه مرگ یک کارمند کمیسریات حربی این ولایت را شرح داد. از روز 9 اکتبر به این طرف در شبکه‌های اجتماعی خبر چرخ میزند که کارمند کمیسریات حربی ولایت رسول عظیم شویف از سوی کارمندان مقامات حفظی حقوق به هلاکت رسانیده شده و جسدش به دریای پنج انداخته شده است. در اظهارات ریاست امور داخلی بدخشان که روز 11 اکتبر در صفحه فیسبوک مقامات این ولایت به نشر رسید گفته می شود که رسول عظیم شویف بنابر جنجال‌های خانوادگی زیر فشار قرار داشت و بنابر همین طریق خودکشی خود را به دریای پنج انداخته است. رو میاریم به موضوعهای دیگر. دیروز 2 صاحبکار زاده اتحادیه شوروی که احتمالاً با وکیل دونالد ترامپ همکاری داشتند بازداشت شدند. تفصیلات عیبنامه اعلان نشده است ولی تخمین می شود که بازداشتی آنها مستقیما با جنجال اخیر اوکراین با دونالد ترامپ ارتباط دارد. اسکندر خواجه میرزاده گزارش می‌دهد. در ایالات متحده آمریکا 2 صاحبکار زاده اتحاد شوروی با عیبنامه پایمال نمودن چارچوب سرمایه‌گذاری انتخابات حبس شدند. زاده اوکراین لف پارناس و زاده بلاروس ایگور فرومن با حقوقشناس خصوصی پرزیدنت دونالد ترامپ رودی جولیانی رقیبان سیاسی پرزیدنت ایالات متحده آمریکا را تحقیق می‌کردند. روز پنجشنبه دادستان منطقه منهتن نیویورک گفت که 2 صاحبکار با طرح‌ریزی توطئه، اظهارات قلبکی به کمیسیون فدرالی انتخابات و تغییر دادن حسابات متهم می‌باشند. به قول دادستانی 2 صاحبکار بازداشت شده می‌خواستند پنهانی پول‌های خارجی را
به داوطلبان کرسی‌های حکومت فدرالی و ایالت انتقال دهند. برنامه تحقیق جنایتکاری منظم و فساد تخمین کرده است که آنها در سال 2018 پول خارجی به مبلغ 576,000 دلار را از نام خود به دستگیری معرکه‌های مختلف داوطلب‌های حزب حاکم جمهوری‌خواه ایالات متحده آمریکا ارسال کردند. дар идомаи мавзӯи амрико департаменти давлати амрико ҳафтаи гузашта дар бораи оғози сабти номҳо барои иштирок дар барномаи грин корд дар соли 2021 хабар дод. чунин имконият то 5 ноябр идома мекунад. аз довталабоне ки хоҳиши сабти номро доранд даъват шудааст ки то рӯзи охирон мунтазир нашаванд. бурди грин корд шонси зиндагии қонунӣ дар амрико, имкони кору таҳсил ва дарёфти шаҳрвандии ин давлатро фароҳам меорад. тибқи ҳисобҳо довталабони ширкат дар ин лотарея аз Тоҷикистон соле ба даҳҳо ҳазор нафар мерасад. аммо таври шодмони ятим ва зарангези наврӯшо мегӯянд зоҳиран имсол як тағйироте дар барномаи грин корд тоҷикистониҳоро ғофилгир кардааст. дар ин шабу рӯз ки имкони бурд кардани лотареяи грин корд ё корти сабзи амрико аст, дар Тоҷикистон ҳам бисёриҳо мехоҳанд толеи худро бисанҷанд. аммо имсол як тағйирот дар барномаи грин корд навбати одамонро дар рӯзҳои аввал дар нуқтаҳои сабти грин корти душанбе кам кардааст. онҳое ки ҳамасола барои пур кардани грин корд ба сокинон дар ивази маблағ кӯмак мерасонанд мегӯянд солҳои қабл дар як рӯз то 70 нафар муроҷиат мекарданд. ҳоло теъдоди онҳое ки барои пур кардани грин корд меоянд ба маротиб кам шудааст. имсол қайди грин корд танҳо бо шиносномаи хориҷӣ сурат мегирад. сафорати амрико ҳам дар як эълони расмӣ аз довталабон хост анкетаҳои грин кордро бо шиносномаи хориҷӣ пур кунанд. дар солҳои қаблӣ ҳатто аз ноҳияҳо ва деҳаҳои дурдаст ҳам мардум барои иштирок дар ҳамин лотарея меомаданд. имсол нисбат ба солҳои қаблӣ хеле кам аст. шумораи ками нафароне ҳастанд ки шиносномаи хориҷӣ доранд бо худ. фикр мекунам аз ҳамин хотир аст ки мардум нисбат ба солҳои қаблӣ камтар аст. барои гирифтани шиносномаи хориҷӣ ҳудуди 1000 сомонӣ ва дасти кам 3 ҳафта сарф мешавад. аксари сокинон ки солҳои пеш бидуни ягон мушкил бо шиносномаи дохилӣ грин корд пур мекарданд мегӯянд ин талаботи нав барояшон ғайри чашмдошт буд. оғози мегӯянд ки паспорти хориҷӣ пастяни мёзи буромадааст ки паспорти хориҷӣ мушкил аст. охир надорем маблағе ки сувай кинем мақсад. иёлоти муттаҳида соле барои 50,000 нафар дар саросари дунё имкони дарёфти ҳаққи иқомату кор дар ин кишварро тавассути корти сабз фароҳам меорад. бештари довталабони грин корд аз Тоҷикистон аксаран ҷавонон ҳастанд. хоҳиши зиндагии шоиста ва сафар ба кишварҳои орзуҳо бештари ҷавононро ба пур кардани аризаи грин корд водор мекунад. یک سال پیش کرده بودم نگذاشتم بعد 2 سال شد میکنم نیست. چی امید دارید این سال آخر؟ نمیدونم گذشت نگذشت. روز یکم سال یکم. نگذاشتم میسپارید با سالهای دیگر یعنی ناامید نمیشوید یا میشوید دیگه نمیدونم. نمیدونم ببینم سالی من نبود. برای چی میخواید که آمریکا رو؟ البته کار تحصیل شورا هر کسی یک امید داره. زندگی من البته در مدیان است. هر سال به حساب میانه توسط لاتاریای گرین کارت بیش از 500 نفر از تاجیکستان هم برنده این لاتاریا شده به آمریکا میکوچند. تحلیلگران میگویند سالهای اخیر شمار آنهایی که با هدف کار و زندگی بهتر میخواهند کشور را ترک کنند رو به افزایش آورده است. هرچند آمار دقیقی در این باره نشر نشده است، از روی ارزیابی‌های پژوهشی در سالهای اخیر نه کم از 2 میلیون تاجیکستانی با نیت زندگی و کار کشور را ترک کردند. شادمان یتیم، زرنگیزی نوروزشاه، آزادی دوشنبه. و در توجیکستان طرح آماده شده است که بر پایه آن توجه کردن به منسوبیت ملی، نژادی، جنسی، زبانی، اعتقاد دینی و وضع اجتماعی داوطلبان کار در اداره‌های دولتی ممنوع خواهد بود. در توجیکستان طبق اطلاع رسمی نزدیک 19,000 خدمتچی دولتی فعالیت می‌کنند. фурсате ки дар ихтиёр доштем ба поён мерасад. ахбори тозаро то нашри барномаи навбатӣ бинандагони азиз аз вебсайти радиои озодӣ пайдо ва мутолиа кунед. гузоришҳои ҷолиб дар озодӣ видео канали мо дар ютуб ба ҳамоно дастрас хоҳад буд. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ дар хидмати шумо азизон қарор доранд. ман шуморо дар ҳафтаи нав мунтазир мешавам. то мулоқоти навбатӣ худо нигаҳдор.